آسمان، مٽيء منجهان کڻي ماڻهو ڪيون. الله تعاليٰ جا احسان، مٽيء منجهان کڻي ماڻهو ڪيائين. الله تعاليٰ جا احسان، مٽيء منجهان کڻي ماڻهو ڪيائين. او ماڻهو ڪيائين، موتيء داڻا ڪيائين. ماڻهو ڪيائين چئو، موتيء داڻا ڪيائين. الله. سائين تنهنجو مون تي احسان آهي. احسان ڏئي. احسان رب جي ذات جو ڏئي. رب جي ذات جو ڏئي. احسان دير مديني واري سائين جو احسان. خلقيل شين خاص و اشرف مخلوقات ڪيائين. جن، حورون، انسان، جن، حورون، جبل، جا ڪائنات، جمادات، موادات، جنت، جهنم، جو ڪجهه رب ٺاهيو آهي، الله تعاليٰ فرمائي ٿو، اهي ايترا سهڻا ڪونه ڪي مان رب جو قرآن ٿو پڙهان ته ڪو حافظ ويٺو هجي، رب ٿو فرمائي، لقد خلقنا الانسان في احسن تقويم، مان ڪائنات سڄي ٺاهي پر اهڙو ڪنهن کي به سهڻو نه ٺاهيو جهڙو مان انسان کي سهڻو ٺاهيو. سبحان الله سبحان الله. جهڙو مان ڪنهن کي به سهڻو اهڙو نه ٺاهيو جهڙو مان انسان ذات کي سهڻو ٺاهيو. ڇو جو مديني جو سائين هن صورت ۾ آيو. سبحان الله. ۽ ٻڌ متان اها ڳالهه نه ٻڌي هجئي. ڪتاب لکندا ته جهنم ۾ جڏهن جهنمي ويندا ته هن صورت ۾ نه ويندا. اها ڳالهه ٻڌي ڇڏ، ڇو جو هيء محمدي صورت جهنم ۾ نه سڙندي. پوء ڪو ڪتو ٿي ويندو، ڪو گڏهه ٿي ويندو، ڪو گهوڙو ٿي ويندو، پر هيء صورت نه ويندي، ڇا جي ڪري جو هيء صورت محمدي صورت آ. محمدي صورت جهنم ۾ نه سڙندي. اڙي مصطفيٰ جي محبت جي جيڪڏهن چڻڪ تنهنجي دل ۾ هجي، خدا جي ذات جو قسم آ ته هي جهان به تنهنجو هو جهان. سبحان الله سبحان الله. ته مولا نبي ڇا ٿو چئي؟ اڃا هلي بس. چانهه پياريو ڀلا. چئو سبحان الله. سبحان الله نعري تڪبير. هڪڙو ماڻهو وڃي توجه مون ڏي ڪجو. جي اهي لفظ ٻڌو ته منهنجي دل ٺري. حاجي ٿو چئي خلقيل شين خاص و اشرف مخلوقات ڪيائين. جڏهن مخلوقات ٺاهيائين نه، هاڻي مخلوق مان ڳالهه ٻڌايان ٿو، ابو جلال ڳالهه ياد آ مون کي. خلقيل شين خاص و اشرف مخلوقات کي ٺاهي پوء ڇا چئي؟ مان تنهنجو تون منهنجو معنيٰ چانس ڏئي چيائين سڀ پيار وا رب مختيار وا ڪنهن ڳالهه جي ٿس پرواهه ڪانه مٺيء منجهان کڻي ماڻهو ڪيئي الله. غريب آ پئسن جي ضرورت آ مديني وارا سائين صبح جي نماز مسجد ۾ پڙهڻ جي لاء آيا حبيب ڪريم سان صحابي پٺيان بيٺا آهن حبيب سلام ورايو ته مصطفيٰ جي نظر پنهنجي غلامن جي مٿان پئي. مرشد حسين سيد حسين تنهنجو پيارو منهنجو پيارو قمبر وارو قمبر. او سني تون ڏٺل ڪونه آهين. تون مديني جي سائين جو غلام آن ڪنڌ مٿي کڻي هلندو ڪر. ڀلي جيڪو نماز روزا پرکي ٿو نه. هل بابا هل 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 هل. اڙي ڏور تني کان لڏي ڪنهن جي ناهي ملير آهي. هن مهل ئي منهنجي ذهن ۾ الائي ڪيتريون ڳالهيون ٿيون اچي ويون، رڳو ٿئي ته خبر پوي ته ڪهڙي ڪيس آ. سرڪار فرمايس اڙي آ نوان، ڪيئن آيو آن؟ چيس سائين مان غريب آهيان، مسڪين آهيان، ابو جيل مون کان اٺ وٺي ويو آ، پئسا نه ٿو ڏي. سائين چيس ابا نه ٿو ڏي ته مان ڇا ڪيان؟ پر سائين ڇا ڪري؟ الله فرمائي ٿو، الله فرمائي ٿو، واما السائل فلا تنهر واما بنعمت ربک فحدث. اي حبيب! جو توهان.